Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نديرو l'auto-évaluation numéro 6. السؤال الأول اللي طالبين منا lequel de ces deux textes est une nouvelle. هنا عندنا deux textes, le texte A et le texte B. شكون فيهم لي une nouvelle. Et à quel genre appartient l'autre texte. وغادي نحددو يعني النوع ديال النص الثاني. ولكن باش نجاوبوا على هاد لي كيسيون خصنا اولا نقراو لي تكست ديالنا باش نعرفوا. Le texte A. Un couple de Parisiens décide de passer le week-end à la plage. واحد لو couple يعني une femme et son mari de Parisiens يعني من باريس décide de passer le week-end à la plage. يعني قرروا يدوزوا الويكاند في la plage. Retenue au travail, la femme ne peut pas prendre son jeudi. يعني شدوها في الخدمة ديالها ما تقدرش يعني تاخد الجودي وتسافر. Elle est donc décidé que le mari قرروا باش le mari prendrait l'avion le jeudi باش غير الزوج ديالها هو اللي يمشي le jeudi et sa femme le lendemain ومرتو يعني لا غد ليه تبعو. L'homme arrive comme prévu à l'hôtel. يعني الراجل صافي وصل لوتيل. Elle décide alors d'envoyer un courriel à sa femme. يعني قرر باش يرسل لمرتو ان كوريال يعني واحد الرسالة إلكترونية في البريد ديالها الإلكتروني. Mais il se trompe en écrivant l'adresse. باش يصيفط لها الميساج يعني غلط في العنوان. C'est ainsi qu'à Perpignan يعني une veuve qui vient de rentrer des funérailles de son mari reçoit les mails. من بغا يصيفط لها الميساج وغلط في الادريس الميساج مشى لهاد مدام هادي بيربينيون يعني une veuve يعني واحد الارمله الى الله دخلات من لي فونيراي يعني الجنازه ديال راجلها يعني عاد كانت في الجنازه ديال راجلها دفناتو ورجعات ولقات هاد الميساج عندها. Son fils entre dans la chambre يعني ولدها دخل عندها البيت et trouve sa mère allongée sur le sol. لقى الام ديالو يعني طايحه في الارض. Sans connaissance يعني فاقده الوعي ديالها au pied de l'ordinateur allumé يعني تحت من l'ordinateur يعني شاعل. Sur l'écran مني شاف هكا في l'ordinateur في l'écran لقى il est le message لقى داك الميساج اللي صيفط لها هذاك. شنو في الميساج ما شيري je suis bien arrivé يعني ما شيري عزيزتي راني وصلت مزيان je t'attends avec impatience يعني كنتظرك بفارغ الصبر je te recommande de ne pas apporter beaucoup de vêtements يعني وكنصحك باش ما تجيبيش بزاف د الحوايج معاك il fait une chaleur d'enfer ici يعني كاينه واحد الحراره يعني ديال الجحيم هنا. داكوغ دابا هذيك المراه عاد دفنات راجلها وجات من فتحات البيسي لقات داك الميساج صافي مي قراتو صافي يعني سخفات. دابا حسبت لها راجلها اللي دفناتو هو اللي كاتب لها هذا الميساج قال لها راني وصلت مزيان وكنعاينك تجي وكنصحك باش ما تجيبيش الحوايج بزاف راه هنايا واحد الحراره ديال الجحيم. حسبت لها راجلها بصح هو اللي صيفط هذاك الميساج صافي سخفات بالخلعه. داكوغ المهم ها هو لو تكست الاول. ندوزو نقراو لو تكست الثاني وعاد نشوفو فينا هو لي يعني نقارنو بيناتهم. لو تكست الثاني جادي يعني شحال هادي صافي لونطون les animaux n'avaient pas de queue شحال هادي الحيوانات ما كانش عندهم الديل. le cheval ne pouvait pas chasser les mouches الحصان ما يقدرش يصيد لي موش يعني الدبان حيت ما عندوش لاكو الديل ديالو باش يبقى يضربهم. L'écureuil السنجاب avait du mal à sauter de branche en branche يعني السنجاب ما يقدرش ينقز من غصن لغصن. Le roi des animaux ملك الحيوانات اللي هو le lion prit la décision de remédier à cette situation قرر باش يدير حل لهاد الوضعيه هادي. Il fait appeler le renard يعني عيط le renard pour lui demander conseil باش يطلب منه نصيحه وساعدو. وقال له tous les animaux ne pouvaient pas avoir la même queue estima le renard. le renard قال له le lion قال له الحيوانات ما تقدرش يعني ما يمكنش تكون عندها كلها نفس الديل. داكوغ le lion
قال له je sais كنعرف mais comment départager les animaux sans se montrer injuste يعني كيفاش يعني نفرقوا بيناتهم وداك الشيء بلا من يعني بلا من نكونوا غير عادلين. لو غونار réfléchit un instant يعني الثعلب فكر واحد شويه puis déclara c'est simple يعني هذا امر بسيط ceux qui arriveront les premiers recevront les plus belles queues. قال له بحال غندير لهم مسابقه اللي وصل الاول هو اللي غادي تكون عنده غادي ياخذ احسن ديل. لو ليون قال له c'est une excellente idée فكره رائعه. acquiesça le lion يعني acquiesça يعني صافي بحال وافق. cours vite dans la forêt قال له جري بسرعه في الغابه et prévient tous les animaux qu'ils doivent se présenter à midi. قال له سير الغابه وعلم الحيوانات باش يكونوا زعما يكونوا هنايا à midi. au bord du ruisseau يعني على ضفة النهر pour la distribution des queues يعني لتوزيع يعني باش يفرق عليهم لي كو. لو غونار transmet le message يعني مشى كيجري باش يوصل داك الميساج et couru vite jusqu'au ruisseau يعني دغيا وصل لهم الميساج وجا كيجري باش يرجع هو الاول باش ياخذ احسن دايل حتى هو. il fut suivi de près par le cheval يعني من بعد تبعوا le cheval, l'écureuil, le chat et le chien. Sinja pour le chat et le chien. Lorsque tous les animaux furent réunis, متجمعوا جميع الحيوانات, le lion se mit à distribuer les queues. الأسد بدأ كيفرق عليهم هادو ديالا ولا الجمع ديال دايل. المهم les queues. D'accord? Il se servit d'abord lui-même يعني بدا براسو هو الاول. الاسد بدا براسو هو الاول عطى لراسو الديل. se fait une superbe queue كانت واحد الديل جميله لونغ طويله اي دوري يعني اللون ديالها ذهبي بحال اللون ديال الاسد. ensuite le lion attribua de très belles queues bien touffues يعني اعطى واحد de très belles queues يعني توفو يعني مصوفين وغلاضين زوينين au renard et à l'écureuil للثعلب والسنجاب. Le cheval opta pour une magnifique queue en crin. يعني لو شوفال تا واخده واحد لا كو رائعه en crin. crin هو الشعر ديال الخيل يعني مصاوبه بالشعر ديال الخيل. Le chien et le chat reçurent encore des queues fort présentables. القط والكلب تا هما خداو يعني des queues زوينين. Mais les animaux qui arrivèrent les derniers الحيوانات اللي وصلوا للاخرين se trouvèrent bien démunis يعني بحال ما خداوش يعني حسوا براسهم بحال محقورين ولا ما عندهمش. c'est ainsi que l'éléphant ne reçut qu'une queue minuscule وحتى الفيل حتى هو خدا غير واحد لاكو صغيره مينيسكول يعني بحيث جا هو الاخر. داكوغ يعني كنعرفوا بان الاليفون الحجم ديالو كبير وعنده واحد خدا واحد لا كو مينيسكول. داكوغ دابا هادو هما لي دو تيكست ديالنا فين هو فيهم اللي كيبان لكم اون نوفيل. لا نوفيل هو هذا هو لو تيكست ا. داكوغ est une nouvelle غنديرو هنا ا. داكوغ à quel genre appartient l'autre texte هذه une nouvelle وهذا الاخر شنو كيبان لكم هذا فيه لي بيرسوناج دي زانيمو فيه داكشي يعني ايماجينير يعني c'est un conte. داكوغ غادي نكتبو هذا غادي نكتبو بي est un conte. La deuxième question relève dans le texte B هو هذا un verbe transitif qui apparaît deux fois. Intransitif. Fais une phrase et emploie ce verbe avec un COD. Déjà شفنا les verbes transitifs et intransitifs. قلنا les verbes intransitifs يعني قلنا les verbes transitifs هما les verbes qui sont intransitifs. هما les verbes qui sont employés sans complément d'objet direct يعني ما كيحتاجوش لواحد لو complément d'objet direct. داكوغ ولي فيرب ترانزيتيف هما لي فيرب اللي كيحتاجوا لو كومبليمون ديريكت. داكوغ كومبليمون دوبجي ديريكت. دابا هنايا في هذا النص هذا قال لك شنو هما الافعال الفعل انترانزيتيف اللي جا جوج مرات. نقلبوا عليه بعدا هنايا هو نشوف هو كاين هنايا cours vite ها هو et couru vite.
d'accord هذا le verbe courir il est employé 2 fois وجاي هنايا intransitif d'accord يعني ما عندوش un complément d'objet direct شنو قال لك هنايا غادي نجاوبوا بعدا نقولوا c'est le verbe courir c'est le verbe courir c'est le verbe courir هو qui est employé 2 fois هنايا قال لك حنا غادي نرجعوا نستعملوه avec un complément d'objet direct يعني غادي نرجعوه transitif غادي نديروا له un complément d'objet direct شنو غادي نقولوا بحال مثلا courir غادي نديرو j'ai couru ياك j'ai couru un risque énorme d'accord حنا رجعناه transitif شنو درنا عندنا complément j'ai couru quoi un risque j'ai couru un risque énorme يعني واجهت واحد الخطر كبير واجهت يعني شي حاجه كبيره شي خطر كبير j'ai couru un risque énorme d'accord نقدروا نزيدوا aussi une autre phrase غادي نقولوا les athlètes يعني العدائين ont couru يعني جراو ont couru 50 mètres d'accord en 3 minutes par exemple يعني العدائين جراو 50 متر في 3 دقائق ولا في 2 دقائق المهم كيجريو صافي لو فيرب انترانزيتيف اللي مستعملين 2 مرات هنايا هو لو فيرب كورير حنا رجعناه فيرب ترانزيتيف زدنا له un complément d'objet direct j'ai couru quoi un risque les athlètes ont couru quoi 50 mètres شوفوا la deuxième question relève dans le texte A un verbe de prescription ديال التوجيهات réécris la phrase avec un autre verbe de prescription qui a le même sens هنايا le verbe de prescription هو هذا je te recommande يعني كنصحك ما تجيبيش الحوايج بزاف حنا داك je te recommande غنعوضوها ب je te conseille d'accord نكتبوا je te conseille ونكملوا la phrase ديالنا صافي هكا je te conseille de ne pas apporter beaucoup de vêtements ولا تقدر تقول il vaudrait mieux que tu n'apportes pas beaucoup de vêtements يعني من الأحسن يعني كنصحك ما تجيبيش الملابس بزاف داكوغ صافي هادي هي لوطو ايفالواسيون ديالنا كتبقى لكم هاد لاغري دو فيريفيكاسيون يعني الشبكه ديال التحقق يعني كتجاوب مي كتصحح ليفالواسيون ديالك وتشوف يعني كنتي درتي هاد الشيء كدير وي ما كنتيش كدير نو بحال دابا اتو انديكي لو بون تكست يعني كيهضروا لك على السؤال الاول واش يعني عرفتي يعني لو تكست كي انديك اون نوفيل غادي دير وي as-tu trouvé dans le texte B le verbe intransitif واش نجحتي باش ديرو في جمله غادي دير وي الا ما عرفتيش غدير نو as-tu trouvé dans le texte B le verbe de prescription هذا غادي دير وي داكوغ صافي بحال هكا غادي نكونوا سالينا لوطو ايفالواسيون ديالنا على بروشين سيونس ان شاء الله